اٿئي منهنجا ننڍڙا معصوم ٻچا جوار پل پٽي منهنجا کڻي گرونڊ تان منهنجن ٻچن جي ڪنڍ پسٽل ۾ لائي ناحقي منهنجا جيل مان آڻي چيا اٿئي ٽي پياريون ڪٽي اٿئي مان پنهنجو پاڻ کي ماري خودڪشي ڪري ماري ڇڏي ته مان هتي منهنجو بليڊ پريشر وڌي ويو مان ڏڪان ٿي پئي سڄي منهنجا معصوم خدا واسطي مان پاڻ کي ماري ڇڏي مان اپيل ٿي ڪيان ايس پي کي اپيل ٿي ڪيان منهنجو خدا واسطي ڪو ٻڌي الله جي نام تي مون سان ظلم ڪيو آ جبار ملا پٽ مون سان ظلم ڪيو آ منهنجي معصومن جي مٿان ٽي گاڏيون ڪڍي اٿئي ناحقي پنهنجي دوستي ملائي اٿئي مان بلڊ پريشر جي مريض مان ائين ڏکان ٿي مران پوء ڇا منهنجا خون ان جي کيچي ويم اٿو مون سان ايڏو ظلم ٿيو آ بابا پنهنجو پاڻ کي ماري ڇڏيندم. ڪاٿان جا اما تان. بابا سان مل ڪالوني جو مون سان ايڏو قهر ڪيو اٿئي. ڪنهن جي چوڻ تي اهي انهن کي گرفتار ڪري چالان ڪيو ويو؟ منهنجو اهو آ ته هن کي منهنجي ٻچن کي بيقدار توهان جي بيگناهه پٽن ڪيو جا نالا اٿئي. ڇا آهن؟ عدنان شاهه ڪاشف شاهه بابا مون سان ظلم ڪيو اٿئي. منهنجو ٻڌو الله جي مان تيز پي تاڙي اپيل ڪيو ابا اي ڊي I D تاڙي ابا ابا مون سان ظلم ڪيو اٿئي نه ڪي مان غريب مان بيمار بلڊ پريشر جي مريض اها ڏڪان ٿي پئي سڄي اهڙو ظلم مون سان ڪيو اٿئي ابا مون سان قهر ڪيو اٿئي مان ڪهڙو هن جو ڏوهه ڪيو ڪي نه ڪي مون سان ظلم ڪيو اٿئي پنهنجي دوستي جي واڳار ويو ابا او مان دير ئي نه ڪئي اٿئي ڪلاڪ ۾ پيار ڪڍي ناحقي ڪئي اٿئي ابا اسان جا مخالف آهن جيڪي دشمن ڌرا ڪير به آهي ڪنهن جي چوڻ تي ته لڳو آهي نه ابا. توهان جي ٻارن جي عمر گهڻي آهي ابا منهنجا ننڍڙا آهن هڪڙو 11 سالن جو آهي ٻيو 12 سالن جو تمام معصوم ٻار آهي ڏسو مون سان ظلم ڪيو اٿئي ڪلاڪ ۾ پيار ڪٽي اٿئي اٺين بجي جو ٽائيم هو. اڙي ابا ٻار کڻي انهن جي ڪنڍ ڦٽل لاء نائڪي منهنجا ٻچا ٽنگيا اٿئي ابا ڇا مطالبو ڪندو امان؟ ماريو اٿئي ماري چنبا هڻي ڳٽا ٻٽا ڳاڙها ڪري ڇڏيا اٿئي ٻارن جا پائپ هنيا اٿئي ٻارن کي ابا. ڇا مطالبو ڪندو امان؟ منهنجو اهو ته ان کي سزا ملي جنهن منهنجي ٻچن سان ناحقي ڪئي آ.